waadadka Soomaaliyeed gacmaha hay qabsadeen qaranimada iyo midnimada iyo wada jirka Soomaaliya meel looga soo wada jeesto Soomaaliya sanaag iyo ayn iyo waxa weeye gobolada Togdheer iyo Qorlugud iyo Hoogna dadka inta jooga nabadgelyo ka taliye nabadgelyo ku baaqeen wada jir ku baaqeen waxa weeye inaka inuu madkiisana dagaalka kuma jiraa dareedina kuma jiraa sax inaa biyo madkiisana dagaalka kuma jiraa walaaladina kuma jiraa waraa wasiirada ummadkooda dagaalka kuma jiro heelkooduna kuma jiro maanta waxa loo baahan yahay nabad waxa loo baahan yahay horumar iyadoo Soomaaliya sanaag iyo ayn maqan tahay oo ina ciyaal dalka haysto Cabdiraxmaan Axmed Cali dalka haysto oo daahir yar wadanka haysto wadanka barwaaq waa nabad buu ahaa sax maanta Soomaali weyn meel kasta way dhibatay ama Soomaali laan ha noqoto ama ha noqoto laasaanood ha noqoto ama meel kasta ha noqoto meel kastaba islaam baa ahay gabadh baa shay shida ubad baa ku ubad baa aagoo ku noqday hawaya shay shida hawaya meesha waxa geeri baa dhacday dhibaato baaday intaa ka badan ma baanin diiga dhul baanta way naga xaaraan dhul baanta oo diiga shaqna way naga xaaraan sax war dad muslimiina baa inoo shaadanaya war nabada laga wada shaqeeyo horumarka laga wada shaqeeyo ayaa adeer hayo wad wanaagsan tahay adigoo adeer aad iyo aad u mahadsan oo si wanaagsan dee u shaqeynaya oo aanu aragno aanu u shaqeynayno inagu nabadu ku baaqayno dhulbahanta adeer masaajid iyo meel walba way ka hadleen waxa war nabad baanu idin hayna waxay habar jeclo la hadli laadahay miyey wax la isweydiiyay habar jeclo cid baa u tarasho cid afkeeda ku hadli karta waxa weeye salaadiinta iyo gudiga guud hadaanay dagaal doonin oo aanay iyagu fidmada ka mid ahayn maxay waadi la waayay deegaankayga lagu weeraray intaa maxay oran laayay iminka hadalkii ama biri bay hadlayaan ama saatanbe way hadlayaan cid kasta way la kulmayaan hadal laga soo shaqeeyay oo aan laga daba hadlin oo wax weeye go'aankeeda iyagu haystaan iyo mashiirkooda ay ku hadlayaan hadii Ilaahay ka dhigo waye laakiin waxaan ku sheegayaa waxaad ka warantahay oo kale fidmadan burca loo soo raraya Hargeysa laga soo rarayo hala soo raraya de maamulkii ina biixiyeyna kaahin maamulkii waxay keenayaan burco iyo waxay doonayaan inay dagaal galaan ama Ilaahay ina ma ogolaanaya habar iyo nishi habar jalana ogolaan maayo sax marka waxaan u leenahay ha war maanta dalka dadka intii ina biixiyana ina kaay ku khamaare oo dabki galiyay xaabada ka dhigtay oo shiday ha mooyana inta baaqda loo taliyo inta baaqda loo taliyo baan leh sax assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatuh ma sha Allah ma sha Allah okay ugaaskii de warbixintayna siiyay warbixintii wataa warbixintii way soo baxday marka waxaan leeyahay fidmadan laga wado burco waxaanu aqbalayno maaha burco ma meel marka fidmada lala yimaada ama marka wax idin hagaagi waayeen wax lagu hagaajisto marka wax la cunayana waa marka la yiraahdo argagixisa joogtay iyo la way sognahay soo maaha hadaba dadka ku noolow inaa istibriint inta ogaada marka la balanbalayana hoosta laga soo galaya ma iskuulkaagii Germany bal isweydii ee dowladdii Soomaaliyeed ee adan cadda ku qoray meeday ee Germany halka kaaga keen jirnaan jigjigeer ka dhisnay kumeey bal kumeey isbitaal malihid meel waxbarashaa malihid wax laale waxad meel aad ma jirto haddana laan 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 badaysa laan tuwati red baa ku saaran red inaan haydu ku geli karin inanka aqoonyahanka Arab waan soo qaban doonaa haddii aan heer weeyaan Ingiriiska ay ka soo dhameeyeen dawladda hoose barnaamij burca inaka in baa diiday horumarintaadi kii u dhashay baa diiday xinaf buureed baa diiday calihan baa diiday markaasa waxaa la timaadeen iskuul yar oo nin shiikha lagu magacaabay yaa ha airborki maanta siraya qabsaday wuxuu xidha
مركا رزقنا لغو مو أقوله فيدمنا لغولا صدقوني هذا يكون تلا إن ديوسين نقطان وواحد دول ميجا يا بابا يا ركبة كان اللي دلوا صدقونته خروج مركا يا دقارنا اللي دخلت تقول اللي دين إيريو إيدين كيدين تلا بدأ عسية شخصية رابر شالو قريه خلي صدقه إيدين كيدين تلا اللهم بلغتم اللهم بلغتم تسواتا من دكالي أنا دي شقية لما كانوا شقية ولا يجودي يا صلاة الدين حتى يدد السلام يهينوا أشهادك وهاذي بري هوري أون لاي ودقال كده قرقي لقنت قال لهم ماي بري هوري تاسنا واتا من دكالي وحنا لو وضعنا لما كي جرح شو سيبور تلقى سرقي إن لو بنلاسو ويجنا دقال مقرسيو حتى يتأكل ركشنا يا حتى يتأح جنبه إذا كيدين تلا أرو سوكرا نكانا برك ما كانا نيسا نكانا برك أو سوكرا بلا قويه نكانا نقران السلام عليكم ورحمة الله وبركاته عليكم السلام سلطة وكو سلامة يا عدقية وقاسكي يا دقيستي يا شبا وي عاد بان كو سلامة أنا قرأ وحوية نورت بيهو لا تنقاها كالخب وحلو تاقلا يعني وقل دا حيوكا بابو ليسا قل دي كانوا وين نقاي لحين مرخاتكي يعني قلنا انو قبشوك قاين مالي بسي ليري دي لقاوية حقا عايشة كحدين نعم ايه دادين انو قلنو كاين وانو تشوكنا حقا حقا فينواتي ليري وارم kala baad waxan ku sheegay asuldar arinta sayla ay soo noqday dad ku qeyliyaan ha anuu nin weyn baan ahay way dagaalkii afar iyo lix dagaalkii Israa'iil ka dhacay 76 dagaalkii ha waxa loo dhan jiray bishii bilaabta barba ka xadhay allah xabashada xabaal ku go allah xabashada xabaal ku go kan kala waxa loo dhan jiray jamaal abdi nasir ninkii la jahaaday allah jabi way هذا الكابي اوديسن اون معي برواقا خجلو دكتور فري كل واحد برشاد فري عفاد فري اون هركي تشوغلو ها او اي نوتوبيا كاد كان نو افكيت نو لا تشرب لا تشغاري هاي او ادني سكو كان دكتور روج برايك برايك بيون جيرماني ان والبا ان نو كوبا يمن ليبيا لين السوق يبين بابا نو دكتني يوم كني لين على هاي هاي كي حبشي ده وتجا سوق هاي سيف انتي هذا إسرائيل واي أسنا ما نهيه يا أسنا ميس أسنا أس أسنا ميس أسديف قال صارن دي آه انت تكلم كشوا واي ستصور ما لين اللي بحر ورا ورود ما يرون كهان كيس ده ما ودي نوال عن كريس هذا كهان يا ها كنت ما مات كله سيلعب يا حبشي هذا الشيء يلا بري حبشي ده والله ورونت ما هو تاسوا قروي لا نو كان ما تنو حد كلي ها دول صوماليه دول ودله ها كان لي بلا قادري الكا كسو دكتي وار علم كصوماليه دول هذه هرخيص علم كصوماليه لا سودو ها صومالي ما داسي كو قادنينا وي ولا يلي وا علم كان هرخيص السودان بدر كلي هاي او كان يسمع كده هاي لا حبش ده الكلام وي هاك له دور صح مركا اكو صعدان وبابي دول كودي بابي صح ودخرني كبابي او اسكول دي كبابي حتى انا حتى انا واحد لي صومالي با ان صومالي با ان سيل عليه صومالي با له حسن على كصوماليت صح قال وي كيتوبيا نصرينا والله waa dadka koodanay markaa la doono xabashi baan soo kaxay dadka berbera ma nasiin xabashi sax dadka berbera ha meen xabashi saxayn sax maana waxa la soo degin sax maana radio hargeysatiin oo af xabashi kaga hadli sax aniga oo yurub joogaan ka ala ala jiro oo jiro radio hargeysa maanta xabashi la gaaboy bal kawar way marka markay doonaan xabar xabuushay xabar magaalo sheeganayaan oo wayna dhaleen oo abtiyaal kala hooli bay u tagay hey kala ku yar halka jooga ba odhanay kanan xarabka ka jiraya kanan idaha ka tuuraya waxa doobayaga ba imka mid aan ku soo dir waxa ma guleeyahay ah waa waa saaraya dadkan u saaraya ah waxaanu
سيرين أبو بره من أين تعلو الأصحان وتكلكلو ها أيارو سيل سيل حد كدر عين عين كسيل كدر جبوتي أنا ما رأي خلا تعلو توين ساقون كلا بحسنو جبوتي أنا كدر وأوكي كنوا ما أصدق يبي مولى يا أبدي تمنت السمع عيارتي يا دبلتة باش الله ياضو قبل جنبي مركا لبا أدان دوني ينكا كوحيقا ونو ينات نافسة وحبا يعني كوكو شرين لباش يشي مركا دو قليسات ترادو حنا تكو عيار بالا يا موقت ما جبوت كاكو سيحو وانو بياني وابسنا دورينو صح وجيان بالنور واغرت واغلفرستا غنوا ولا نخان واغرت ودل سومالين لكن بلا ادو في والله والله حرفت باك قدنا إطلان أيها قدنا بلدي قدن دابا ديتو نين حباشيو سيلاي هو يدي شيشايا سيلاي هو يدي لبلدي بيدي قري او شيشايا كو قدنا يو يسري نكري آل تي بي يو حبيب حمبارسي أيو كدا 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 وقفتو مري مسي ماها ماها حباشي قيب علي ما كان نسا ور ما كان واني ما كان غريا مخارده كان هي غريا هودي ايغو هوغامينيه شوكي حبشغي لا قبطي برحمانه كلا بخينونا حبشده وهيلينه اه هي كان كي حبشده لا قبطي دختر كلا لو دوين ما لا بخين ولا بخين اوري اورا كران نخدو ما انت ما حي كلين ملي كتري سي لعبان سي ونو غليه ان انت كوبات دغيت حديث كي اخري سو واحد جلي قرآن نقول نبضا عينا سوق لين إذا ما ذي شوقي دمي ما يلحين واحد دمي يلحين ما يشوفته كون دمي قلين أنت كلا عينا كهي وعيسا نمتبعين وارد نبت قليا حابا شبه اللي سعجة مكل قد باي من لها صح مركا حدي صومال نبلغ أحد ليو أو حابا شدا يمسك الدفاع عينو سيل احنا حالك الصومالين هلا سودو لا سعانو دي وقت دوكي ودبس تدري هاي طرحنا على سودو بور من على سودو وينو قوي دي هاي جبوت شاقا ما شاقا ها ومالي ما كنو لي تبو واقف ما كنو واقف واقف تاكنو تنبو باهي واقف يا وين نلعن ولا عرينا رمضان ماشي جوكتا ها رمضان ماشي جوكتا ها انت كنا واحد دنيا بس كلي انت كنا بربره iyo airport ka arkayse la xusuusta dadka kaga qaatan ka burxala ma ogola kala ma ogola boorma meel kala lama ogola walaxda ka dollar inay ku qaataan iyo hargeysa ma sama dhaacima dhaacayso waxaad kala abti ka waranta marka waa inaan ag habashii qaadan mayso inagoo burburkay oo soo soo bilaa dawladda habay habashii oo rama soo galway waad ka socota habashii waan ma dagaalamaan dadkani waan meel maali walba habad ka dhaacayso ha ويا صدق صدق نويمة ده نقول لك خمسة دن وحوي كوا أربعة هرجيسة جوجا حبشدا كوا بترصد أي ده هذا أربعة ولا لهن هون هو ولا لكن كل ما بيلقى ليه ها كوا صنبر فرارته سعر حبشدا أكل حلو صح جبوا جانو قال وقل كرا صح لكن هذا حبشدا والله كنترول ما نوصبين أنا والله صح hadii kale ma tahay kuwa Soomaali bay halka ay Soomaali baale waxay kale leeyahay xaalanki Soomaaliyeed ee Suudaan sax hanan hukuman marka Soomaaliban ku nahay laakiin caalamka yaryar ku hukumaya biisa farag leeyda sax marka waxaan ku salaamay Suudaan way martinba ah qowiyan kina waxa inta ino daray deewer orteeg qofka wuxuu yiri war waxan mar idinka wata mar idinka la Soomaali bal dhin cun isugu duwe ya ila wala garna qasadaay waxan hayaa gabal halkanka calaaleysa umay wax lagu sameeyay walaay soo diray balaaneeg ila dhigayste gabadha
مركي نكي يهود صون نقضو شيكوين في المدو دي بلابايا ويراد العلاد بالقالي دقالي اللما هايو ايه وحن وحن لو سمين ايا ما قران ايسا ندو دور الشلق قبان كرايو ساساراني ما چرتو ما قران ايسا وين لسك فرفرد يا ماشا تاسا سو سعته اللو غاد يا تاسا سعوتا قرحيج سواد ما كوبو سو سعوتا واتاسا ميل وحمكا ديغت اللي رجيا إنه بور تصاري ودي كسر رجاي بسدي عارين الله صوي استاري إنه أركيني دورشنا عيسى إيه واحد نعيا ما تشري هو وكلا جوراي وهي هري تبى تمرك العك تقاطان وحيلة تجي يمبرع برع في المدرة جينا يجو طالع في المدرسة تاسينا واتا بل أنا دين كليو أنا دين سارو ومضى الله بلام بلين أيوه
ولا كبرياء هذا بوربو حنشجع يا إن كوي سياب الرئيس الرعي كوي تاجري يا عيسويني أولال كياها يا إن ما إن النجاة هذي وتلكني نقول ماذا هوينك نقطر حتى أنا عيس رافك نقول هل وسير بيجي يا شرعيس إنه من مسوي سير بالذي ماذا هوينك تلكك نقطر ما أنت لو حتى مع ذي الندي توب يقصوا كابيسان وطنك، وتلاقي سيل على جوريتشو، وقف روح اللي بين ذي نوتشو وبل لا يجي، برمو حن آذوج على هاي إنا النقطة الله سعانه تو، وانا النقطة صاو والله أو بالله أو الله، فرتان طننا أنا جوا النقطة، أويا، دان أضيف علي ما تو، فرتان طننا النقطة، والله بالله تالله عيسى على سيل، يا أنا لو رياجي تونا. شبوت ما نسين تونا ونسعي تونا هذه هو أيها أبل هدى يهجهن ورياده هن ورأمت بابا إساء نهر تهجنه نلاقب تاي ورأمت داني بابا ده نلاقب تاي إياه السلام ورياه السلام ورورتو وحي شهاته من كجره ورتتكن بلنبلا إياه نلاقب تتكن وير رقمنا إياه نلاقب ميلاي أصعدان إياه ميلاي كصعدان إياه كتشيدو إياه أتشيدو بلن وحن كوكو قادة يعني كسونين هبرا ولي كبيري هداي مرن قل ويدانك يا قفص واتكبري ساي واتكبري ساي وبلقان نقول قادين كل نول بيتكو كبري ساي عيسى يا سمران يا وطالة عيسى يا سمران يا ذا وطالة هداي بسنة يعني يا ذا توبي حبشو قلنا يا ذا وطالة نبدأ دون السام سير كيس يا ذا يقول قيسينا ترى أنا كور رمية هو أيو وعسينا هاي ستار طبعا يا لكن لن مركان كأو دب لكن كلاي دبالة تشيني يدات كفر يعني سلام ودب بشهو وريا إلهي سكرنا يوحى نقبط حويان كلو مية مواش لو مية إنه هينا يا حويان كابد عمه ما هم الشامع السلام عليكم عليكم السلام والرحمة رمضان عاش خير أبو أهل الدية يور طبق وحوية سيلع إيو بحان كودا هذا منافقة دي اللي دوني ينبر الله دار الله صور ما منافقة دي اللي دوني ينبر الله كيانو ما ملكي طبعا ترى فرقية دو دي كبحان هو قاسي وضع إنن كيس سعيوا الواي. واي. كيل لباد باي سيور بل إنن كيس سعي كده بس هو اسمه قط بالكيب وقرو كين هو الواي. واي. كيس الدحاد باي سيور بل رجع كده بس هو كين هو الواي. واي. مالتي عايز الدحاد إنن لما قي. ها. أي كي ويرات جوي عايز الدحاد إنن كيس نيوي. ها. ما أنت عارف كم ما أنت كوجي هيو أنا كم مقنان معي. ها. هذا الشعر كأود كده. ها انتي ابجد صارقي ها بهلكا او تلوغد الجليسيو وحي وصمي سيقان سيئا الليب هاي طب انتنا واحد هو يباركي هبل عمي هبل عمي هبل عمي سعيني عمي ها او لماذا انو نقطص عضايا ها فيني نشد فاعنا فعلي عرقكي علي عرقكي وابنك مطلبة وكا شسو دروريي قريه واي هلكا قرقا افسارتي سمخي هو صورد عفاي باكيرا قان صدي كوكي إذا ليود بتنا الله ولا في رود بس قصار. وعي. أرجو في مكواركين إذا صدق حق الشيء عدين عكرا وجب حري. آه.
هرجيسة لغا سو تكوبينيو إبرعلا سو تكوبينيو بلانك إنوغا شاكي السلام عليكم عليكم السلام والرحمة يا باتي سلام يا دماشي با يا إلى عدد الغنبا سلي يدبت دومد الصماريات عدد السلام يا داك الدين وحا رميران بطبط دي ملح وينها نكرا يرام موصبه ها هاي ما بقى هانوس بلور ما ماها
ما ما داونه لا اله الا الله وحيو دسان صندقاي ربي كل تعقبتي لما كانت كلرك عبدي مريينو وا بدا على كيف كسو اخيسا ورد سومبا انا لله وانا اليه راجعون يبو مركا بخبطون انو يتبدلي بريهان بو انك يارتي انو نيكو اكيد هل مرو يتبدلي موقف هاي هاي وما دوتوري ها مركا شري بكو ايا عطاتي عطاتي نكاسين انو توس ما قربي صايا ودي يتبدلي موقف هو اي عاد بانا وحلا هاي نند اللي يراه وهايو ما قربي صايا عدكي انو غيب صبحي شري صو وحويا وعلو صو دري dadkiibuu wuxuu leeyahay macnaha de hadallada iyo su'aalaha uu dadku weydiinayo ayaa dad garanaysaa baa in magaraysaa oo de wada wax maslaxay mo haaye marka dadkiibuu wuxuu leeyahay macnaha okay saddex qalba la idin dhisay alxamdulillaah mar haday tan xishan bima waa dadkii laga soo barakeeyay noogeyteen meshay almost sadex sadex dad dhawaa haaye kuil badalay garanaysaa buriya waa uu ka dhistay baloodadii haaye waxa hadda fiican ka saalay lagu wuriyay een qeybti kale ee magaranaysaa de waxaan daday daarood ka kala ahaayeen waxaan ay magaranaysaa de samaroonta ahaayeen deetaan hal leeyay dem garanaysaa loo xibaya ka badan moo waa gartay marka dadka waxaan leeyay iyagana een deyn la idku shiilaaba albaabadaan aad taas ka barta la mariyay waxa igu soo dhacday meelaha meri hay horti leh soo samarak ha ayaa bay ugu soo waban xayba markaa ka yara kalarka lambariyay sheer argeysana waa kulli waa garanayaayo ama reer argeysa magac u bixin doona caafada ama reer bro sax ee halka kaasina waa halka ee ee maalinti dowladeed ee aanu arkaynay ee dambeyta noqday ha taasi waxa weeyaan waa ayay ku hadlay weynaga arkaynay de runtii waxyaabo laga qabtay xiqsoodana way ka mid ahaayeno ninka lacag yareed ee qaatay laaduu saaxiib ee lagu gumeeyay turkiga la tagay magaranaysaa baarmaan sidii ay ku sameysay ha ee maanta kula hadara guriyaha aan turkiga leenahay ku leenahay ba ayay la mid yihiin guriyaha de haddii ku leeyahay ayada xari daawo bal ka war ninkaasi wuxuu fidna caadiye hayd fidna caadiye aashayku xasuusiyey ninkaasi iran baa hadda toor toqon bay ahayd sulgaan haye iran taasi markaa adigu laga rooraystaa ayuu doqofte magaraysaan dhamayno dadna niman baa ilaa ka helay jiraa oo dadna iran tii baa adigu faraxayeen go way xaal baa laga qaaday markaa odayaashi baa xaal inta laga xaalay arrintii baa leeyahay inta waa qabay loo qolad loo leeyahay xayn qolad iyo dadna loo fala badan baa reerkii dhisin way maalintii damba galab galbaha ka mid ah iyadoo aabaheed iyo weelaheed iyo dadkii ay ardayda fadhiyaan ha ayay lood iyo dareenka oo farabadatay baan ka soo xaray magaranay haye deneera tuu waxii deeray yar na cusub ahayd de intee soo weeytay dadkii oo fadhiyaa ha ayay si hadda waxa soo loo aray heerka uu soo xareeyay way deenka waxa weeye wixii yaraayay la siiyay balor ka soo samaystay ha em qabanaya ha inu aan samiyana hayno aan ceeb ku ahayn wariga soo hadal qaado waa ceeb weeye wallahi waa ceeb nasabadiisu wii sidee iyo gurigii hooyadii laga masaafiray iyo gurigii hooyadii laga masaafiray ha war sidee aniga koran dhaqle isagii baa Ethiopia ka yimid soo iga masaafiray daha ma mushrif ka yimid aniga burcayga masaafirin kara mushrif waadiye macluub de waxyaabaha rooyay ma aniga ina ka ahin burcayga masaafirin kara marka waxa leeyahay 40 qof ee dadka waalay ee magaranaysaa waxna iibsaday waxna magaranaysaa jeelasha ku guray waxna ay maanta gaashada iyo xeerbararka la qeylinayaan waxna qaxiyay ee ka qaaday deemada deegaankoodi waxa qaxiyay in kala colaada isku aroosaya ahay hadda oo galaasaana hor socotaan idinka idin taala marka waxa leeyahay soo daareen waxa ay dadka barbandhi wax la soo siiyay oo horasho wanaag loogu ogaa
ودك كمان تمقرني ساعات لو صحرن تبرع السراد الله يعينيه إن شاء الله. عاد ما حصلت يا عاد ياد كاسنا وكا مركا وحن لا ياب او ان لا فجحني نكا كان شبيه اي او هن شبيه سمرون وعجاي وعجاي بوي وعجاي مركا وحن لا يا نميو حدي الهي لا بقيو ولا شهاده ليو dadkan waxa lagu wadaa meel xun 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 niman aan nixin oo aan bili aadmi ahayn oo meel damqanaysa aanay jirin ayaa ilaahay imtiyoo soo diray bal imika wuxuu fadhiyey imsa ilaa iyo laba bilood iyo dheera ilaa inta xamdi laga soo riyeyba aynaba fadhiyey ina kay isha aynaba muxuu ka baadhaya bal ii sheega ميان مصيبة إلهي وصوت دراي هاي ندتك مصيبة نلو صوت دراو في دماء ميان هاي نان نسكاق بنا ميان وشخصي مقرون دمبا شخصي كي قوبي يا إسكاق بنا كان إلهي مركا بلوحي نسوغ إنا سلبان يهود إيا قرحيج سيوحا كالا قاري نسوغ إنا ميالكو قرطة مدى كالي نمان كي رير كونفوريت يا أرجع حسنا بس سمعية هي قاعدة قاعدة هذا كل سمعية ما أنت هو الله جرنا خسنا إياه لما قال غير كونفريتك غير كونفريتك يا الله جرنا خسنا إياه نكية رأي أبوه إنك هاي اللي لقي هاي إيه مكليلي والله عمر كونفري نك عمر وقفك عمر وحي إلى هذا وحوق قال إنما كي سر ولا يري أيوه قال إبي إلى هذا نك سر ولا يري لا أيوه قال إبي إلى هذا سؤال باني دي مويدين ايه ومدى الصومالية دي وكو جرتاني بل عدك السبب ويدي بل واحد تقي ماشا الله يلا هدو اي نما كان تشوغان ايه كونفر تشوبوينك ايان قلعي با تشوبوها دان قلو مكان سماين كرا يا ابابل اللي ما بقران اي عيدة يهيني هدان رير تشوبو السماين ايه سؤال نو تعلمي انا هين سؤال إدين تالا ميانا هين ما انت هالك تقايبا انت تقوين محايا هدين قل مدوب ايو حقا سمين كرا عقلي جيمي ورع عقلي جيمي ما واحد مودين هرقي سادن حاران تعمتا ببين تا ايا بروباقاندا كنو ايا دن مودين سيدان وحقو سمين كرا هادان ادقو آدم سمينين شخصي باي دين يميو شخصي باي وحان لغو سميو لغو يقعان لغو انشري يدين كيس كون انشري فرم باني دين شاقي يانو وكان ماشا ودي بتين با وكي كلا كسي هرية كسي هرية با محاكمت ورمحان لبانت هلا يغو شاقينا ورميان الهي نابورن ومحاين ملس ملس لني يا نكي نغي هدا عمتين محاد بروبغاندا هاو سوق ريسه ويدي سيدي كونفوري من نجاية وحصلين كانوا شخصي على هرقين سكا سوء عربي دي يمي ما كان سألة دين هياي وحوق قلي أدوان ما يلقين إلهي هلا يا أبو أو وحن كونفوري أدا ووضا أما الصنطة أدا ووضا كدافدة أدا ووضا قرنك أدا ووضا أرقين حصدة أدا ووضا حمر بيت شوغان كان عستدى وي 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 سيرة نكي وينا وينا هافي ويت كاها ايا وسيرة نكتي دينتي وقفت او دي تمولي اتنا غرغرح وحماشة كالصعودة وينوغن وحماشة كالصعودة وينوغن الهي انت لكي يابطان تشوشية وحنا وضان تشوشية وحنا وضان السلام عليكم ورحمة الله وبركاته وأيد السلام السومالي محمدي صهانتي السلام كأنتك سلام يا سودو وادي واحد كلايد كعن سنة يا إذا كليب كافو جيسان أو بالسومالي دقي أسيسان أو أنت وراك تجعل أنت سومالي لماذا تجعل أنت إسلام لماذا تجعل أنت مير كغبطة أنت حلال عنك أنت وحيابها دون ذكر السعودية فهميسة وحكاوت سنة يا
إن الجازيان أنت مبقطع أنت قبيلة الروس اللي أنت رهيرها الروس اللي أنت حماط الروس اللي أنت دتك كهل ديجان كون دونس الروس اللي بل إنه إلى هاي دتك كسو هري جازيا قطب قطب ما تكلم وحويا وصدق قطب أمر الله قطب هرت قوه ريا وحويا شلقة وحاندي ريع الجابان والله ضيع وحاندي ور نمكن على عستو هذي مك العيدة كيران إسكندي جيا هو أنت الجاب ببده حدا تتكلم كده الله ضيع هرت القار والوالم بكتيرة وفضل لكن قار كروسو ناتن إلى صار الله يعشره ويرني أبدا ما نقول ستة محاب كله حرام يلا إسكندي إللي استفع مينا أنا مدي في شو أنا هذا كي جوا حكوله فرت عرقابه عيدا هرتيا وهو ستة متشوقان واحد شو جوا شعب يدمر يعرور يقضيان لا كان أنا أقول يهيان لدين دلنا